درود شنوندگان عزیز، امروز شنبه 21 نوامبر 2020 سال است و با توجهتون جنبست خبرهای هفته برنامه اطلاعاتی است و خبرهای مهمترین تفصیل هفته روان رو ما مستقیما در این ساعت منظورتون میگردانیم. شروع میکنیم از آغاز هفته روان از روز دوشنبه 16 نوامبر. در این هفته روز دوشنبه 16 نوامبر فروش چپتاهای پروازهای چارتری از روسیه به تاجیکستان به روی خودگیری کمیسیاهای مخصوصی نزد سفارت و کنسولگری‌های گنرالی جمهوری تاجیکستان در فدراسیون روسیه به راه مانده شد. شهروندان از نقطه‌های سودای رسمی چکنه که شرکت‌های هواپیمایی تاجیکستان در شهرهای گوناگون روسیه تشکیل می‌کنند خریداری کرده می‌توانند. همزمان ضرورت آغاز بروقتی سیستم فروش چپتاهای آنلاینی نیز در آن وقت قید گردیده بود. قرار انتقال چپتاها با فروش آزاد در ستاد جمهوری اوید به مبارزه بر ضد کرونا ویروس در تاجیکستان قبول گردیده بود. اینچنین با مقصد پیشگیری حالت‌های قلابی از شهروندان خواهش کرده شده است که از نقطه‌های رسمی فروش چپتا خرند و از خدمت شخصان بیگانه استفاده نبرند. سه‌شنبه این هفته حکومت روسیه میتواند ورود مهاجران را به ساختمان‌های روسیه اجازه دهد. گفته بود در روز سه‌شنبه این هفته مراد حسنولین معاون رئیس حکومت فدراسیون روسیه در یک نشست که به وضع کنونی ساخت ساختمان منزل در روسیه بخشیده شده بود. با گفته معاون رئیس حکومت روسیه حالا یکی از مشکلات کلیدی در ساختمان‌ها نارسایی نیروی کاری میباشد. در روسیه مهاجران زیاد کار میکنند و وقتی که محدودیت‌ها جاری شدند بعضی آنها به خانه‌های خود رفتند ولی برگشتن نمیتوانند. از این رو تشکیل نارسایی ذخیره‌های مهلتی واقعا تناسب گسترده پیدا میکند گفته بود مراد حسنولین و افزوده بود که بسیاری ها با درخواست گشودن مرزها برای مهاجران به حکومت مراجعت میکنند اما تا به اعتدال آمدن وضع کرونا ویروس هیچ خطری ندارد. حکومت امکانات جستجوی ورود مهاجران را در حد اقل بررسی میکند. همه تحلیل‌ها و درخواست‌های کارفرمایان با تصدیق وزارت ساختمان به حکومت آورده شدند و در راستای نزدیک هیئت حکومت به خلاصه نهایی خواهند آمد. علاوه داشته بود معاون رئیس حکومت فدراسیون روسیه مراد حسنولین در آغاز این هفته روز سه‌شنبه تاکید کرده بود که صرف نظر از وضع پنجشنبه کرونا ویروس به شرافت دستگیری دولت لایحه‌های ساختمان می‌افزایند و قوای کاری از حساب مهاجران ملتی خاصتا از کشورهای آسیای میانه نمیرسند و این خیلی احساس می‌گردد. خبرهای هفته روان را شما مستقیما در روی موج رادیوی موجر در برنامه اطلاعاتی جنبست خبرهای هفته میشنوید. در این هفته خبر دادیم که یک شهروند تاجیکستان در شهر نزران جمهوری انگشتستان فدراسیون روسیه برای فروش مواد سخت اثر نوعی هروئین از جانب مقامات حفظی حقوق بازداشت شد. خبر داده بود مقامات کارهای داخلی منطقه. بازداشت این جوان در شهر نزران هنگام گذراندن چاره‌بینی‌های فوری جستجویی از جانب کارمندان ریاست مبارزه با موادهای نشادار وزارت کارهای داخلی جمهوری انگشتستان روسیه صورت گرفته بود. در خبری که در سامانه وزارت کارهای داخلی جمهوری انگشتستان فدراسیون روسیه نشر گردیده بود گفته شده است که شهروند تاجیکستان سال تولدش 1992 که در مسکو ثبت نام شده است به حیث گمانبر در فروش موادهای نشادار بازداشت کرده و هنگام کافکوب شخصی از او تقریبا 65 گرم مواد نشادار نوع هروئین دریافت و مصادره کرده شد. علیه فروشنده موادهای مخدر بر اساس ماده 228 کدکس جنایتی فدراسیون روسیه استحصال، فروش و انتقال غیرقانونی مواد مخدر و مقدار کلان فرمانده جنایتی باز گردیده است. در صورت اثبات گناه نفر گمانبر را تا 20 سال زندان تهدید میکند. در روسیه میمانیم و جنبست خبرهای هفته را شما مستقیما میشنوید. چهارشنبه 18 نوامبر گفتیم که روسیه در برابر کوتاها برای تحصیل رایگان در دانشگاه‌های روسیه به شهروندان خارجی گرانت و استیپندیا فراهم می‌آورد. یوگنی پریماکوف رهبر اگنتی فدرالی کارهای اتحادیه دولت‌های مستقل، هموطنان برون مرزی و همکاری بین‌المللی بشردوستانه یعنی مقامات روس‌سوترودنیچستو در این باره در کنفرانس آنلاینی 18 نوامبر خبر داده بود. همزمان قید کرده شده بود که شما
шумораи квотаҳо барои таҳсили донишҷӯёни хориҷӣ дар донишгоҳҳои русия афзоиш хоҳад ёфт. ҳоло барнома барои 15 000 ҷойҳои буҷа пешбинӣ шудааст ва то соли 2024 ин шумора 2 баробар зиёд хоҳад шуд. барнома иттилоотии ҷанбаси хабарҳои ҳафтааст мустақиман аз студияи марказии радиои Моҷир. ҳукумати вилояти Тver тасмим гирифт, ки аз оғози соли 2021 арзиши патентро ки муҳоҷирон барои кор кардан дар минтақа ба он ниёз доранд афзоиш диҳад. гузориш дода буд хадамоти матбуоти ҳукумати ин минтақа дар рӯзи чоршанбе ин ҳафта. арзиши патент дар ҳудуди вилояти Тver аз 5327 рубли ҳозира дар соли 2021 ба 5805 рубл афзоиш хоҳад ёфт. طبق قراری که در جلسه پرزیدیوم حکومت ولایت تور در این هفته تحت رهبری گوبرناتور این منطقه ایگور رودینی قبول شده است، چون این تدبیر سطح شغل ساکنان محلی را بلند می‌بردارد. نظر حکومت ولایت تور یک وظیفه مهم هماهنگسازی جبران قواهای کار ایستاده است. آن جاهایی که مهاجران خالی می‌کنند باید به ساکنان منطقه داده شوند و با این سطح بیکاری را در منطقه کاهش دادن ممکن است. اقتباس می‌آورد دفتر مطبوعات حکومت ولایت تور از قول گوبرناتور این منطقه یوگنی ایگور رودینی. یادآور می‌شویم که هنوز در سال 2015 نرخ پاتنت در ولایت تور برای کار برای شهروندان خارجی تقریباً 3000 روبل ارزش داشت. ادامه جنبستی خبرهای هفته و با سنت پترزبورگ می‌رویم. 18 نوامبر در شهر سنت پترزبورگ 3 جوان بازداشت شدند که به 4 مهاجر تاجیکستانی حمله کردند. خبر داده بود دفتر مطبوعات کمیته شهری کمیته تفتیشات. در این زمان مسئله جزا تعیین برای حمله‌گران را مفتشان بررسی کرده ایستادند. کارمندان پلیس و مفتشان 3 نوروز سال تولدش 2004 دستگیر کردند. آنها در حمله به مهاجران ابطال می‌شوند علاوه کرده شده است در خبر کمیته تفتیشات منطقه. حمله به شهروندان تاجیکستان در سنت پترزبورگ روز 22 اکتبر سال جاری رخ داده است. 4 مهاجر در این حمله به حیث جبری دیده شناخته شدند. طبق اطلاع رئیس تفتیشاتی کمیته تفتیشات روسیه واحد به شهر سنت پترزبورگ و ولایت لنینگراد 3 جوان در نزد یکی از خانه‌ها در خیابان تراموایی به مهاجران تاجیک حمله کردند. هنگام حمله جنایتکاران از ظرف داروی گاز اشک‌آور استفاده کردند. نوسان شهروندان تاجیکستان را لطو کرده از آنها پول طلب کردند. از روی دلیل حادثه طبق قسم 2 ماده 162 کدکس جنایتی فدراسیون روسیه یعنی غارتگری به طور عمومی پرونده جنایتی بازگردیده است. جنبستی خبرهای هفته را مستقیما میشنوید و از روسیه بعد دوشنبه میرویم. امسال دوشنبه بدون آرایش سال نو خواهد ماند. گفتند در این هفته از ماموریت شهرداری به رسانه‌ها از جمله در میدان دوستی که مسئله جای قامت افروختن ارچه سال نو عنعنوی بود امسال خالی خواهد ماند. اینچنین در دیگر باغ‌های دوشنبه نیز گذاشتن ارچه سال نو میلادی و تجلیل بشکوی سالگرد میلادی به نقشه گرفته نشده است. بین همه محدودیت‌های امسال پاندمی کرونا ویروس نو کووید 19 سبب گشته است که امروز در تمام گوشه‌های دنیا سرایت خوفناکش پنگ گردیده است. تصمیم نگذاشتن ارچه‌های سال نو میلادی در رابطه با استود قرار جمهوری اوید به کرونا ویروس گرفته شده است. در حال حاضر مسئله نصب دستگاه‌های ایدانه در کوچه‌های دوشنبه حل نشده باقی مانده است. همزمان مأموریت شهرداری نیت دارد که دوشنبه را با علامت‌های تبریکاتی و مناسبت سال نو میلادی 2021 قرار دهند. در مأموریت شهرداری به رسانه‌ها آخرین هفته اطلاع دادند که در راستای تعطیل سال نو به مردم اجازه داده می شود که در باغ‌ها، خیابان‌ها و دیگر جاهای جمعیتی سیر و گشت کنند، اما تنها با رعایت معیارهای سانیتری از جمله پوشیدن حتمی نقاب و رعایت قطعی طلبات مسافه اجتماعی. برمیگردیم به روسیه و جنبستی خبرهای هفته را با تحولات مهمترین ادامه میدهیم. تکتیان مسکوکا و تمدید مولات حجت‌های مهاجران را بعد از 15 دکبر استثنا نکرد.
татьяна москалкова вакилатдори ҳуқуқи инсон дар федератсияи русия пешниҳод кардааст ки муҳлати амали ҳуҷҷатҳои муҳоҷирон то ба охир расидани вазъи душвори пандемия дар ҷаҳон дароз карда шавад. татьяна москалкова хотиррасон кардааст ки раводидҳои муҳлати истифодашон гузашта эҷозат барои истиқомат эҷозат барои кор бояд бо фармони президент Владимир Путин аз нав тамдид карда шаванд. дар айни замон чораҳои муваққатии будубоши шаҳрвандони хуриҷӣ дар федератсияи русия то 15 декабри соли 2020 тамдид гардидааст. губернатори шаҳри Санкт-Петербург Александр Беглов дар суҳбат ба расонаҳо охири айни ҳафта рӯзи ҷумъа гуфта буд ки дар ҳоли ҳозир вазъи муҳоҷироне ки бино ба баста будани сарҳадҳо ба хонаҳояшон рафта наметавонанд зери назорат аст. барои зисти муҳоҷирони дармонда дар Санкт-Петербург дар як қатор минтақаҳои шаҳр ҷойҳои зисти муваққатӣ ташкилот ба роҳ монда шудааст. яке аз чунин ҷойҳои муваққатие ки муҳоҷирон дар он метавонанд зиндагӣ кунанд ба таври ғайриоддӣ киштии азими сайёҳиест ки дар соҳилҳои шаҳри Санкт-Петербург мебошад. дар баробари киштиҳои азими сайёҳӣ ҳамчунон хобгоҳҳои иловагӣ ва шаҳракҳои муваққатии ташкилкардаи хадамоти ҳолатҳои изтирории Санкт-Петербург ба муҳоҷирони дармонда пешниҳод карда мешавад, гуфтааст Александр Беглов, губернатори ин шаҳр. аммо мушаххас нагуфта шудааст ки токунун дар маконҳои зисти муваққатии ташкилкардаи мақомот чӣ миқдор муҳоҷирон ҷойгир карда шудаанд. шумо ҷамъияти хабарҳои ҳафтаро мустақиман мешунавед ва бармегардем ба Москав. додгоҳи вилояти Москави Русия рӯзи ҷумъа 20 ноябр аз соати 11 баррасии мурофиаи додгоҳии Александр Сёминро ки дар қатли духтари 5-солаи тоҷик Вайдо Тиллозода айбдор мешавад оғоз намуда буд. раванди мурофиа пӯшида сурат гирифт ва дар он танҳо падари марҳум ба ҳайси ҷабрдида Абдусалом Саидов ва ҳимоятгар Шавкат Умаровро дода шуда буданд. хабарнигорони радиои муҳоҷир низ дар додгоҳи вилояти Москав қарор доштанд ва аз ҷараёни баргузории мурофиа воқиф гашта буданд. дар суҳбат бо хабарнигорони мо рӯзи ҷумъа баъд аз мурофиаи додгоҳӣ ҳимоятгар Шавкат Умаров иброз намуда буд ки мурофиаи додгоҳӣ ҳоло дар додгоҳи вилояти Москав мутаваққиф карда шуда, як мурофиаи додгоҳии дигар дар вилояти Смоленск бояд баргузор гардад. сабаби баргузории як мурофиаи кассатсионӣ дар додгоҳи вилояти Смоленскро Шавкат Умаров дар он шаҳр додааст ки моҳи октябри соли равон додгоҳи ноҳияи Сичевски вилояти Смоленск қарор қабул намуда буд ки муҳлати тафтиши тиббӣ ва нигоҳдории Александр Сёмин дар беморхонаи махсуси рӯҳии ин минтақа қатъ карда шавад. Александр Сёминро барои муайян намудани вазъи равонияш дар беморхонаи рӯҳӣ воқеъ дар вилояти Смоленск бо як қарори додгоҳи вилояти Москав ҷойгир намуда буданд. аммо баъд аз баромадани қарори додгоҳи ноҳияи Сичевски вилояти Смоленск наздикони сӯчаванда Александр Сёмин ба додгоҳи вилояти Смоленск шикоят бурданд то Александр Сёмин ба беморхонаи рӯҳӣ дубора баргардонида шавад. ба гуфтаи Шавкат Умаров ҳоло барои бекор кардани қарори додгоҳи вилояти Смоленск онҳо шикояти кассатсионӣ навиштанд ки дар ояндаи наздик бояд мурофиаҳои додгоҳӣ оғоз гардад. шумо моро мустақиман дар рӯи мавҷи радиои муҳоҷир бо таҳаввулоти муҳимтарини ин ҳафта сипарӣ гардида дар рӯи мавҷи радиои муҳоҷир шунидед. саломат бошед. ба шумо истироҳати